کدام شکیبا؟ همو که کومشم ده غاره. والا کجا بری؟ تو نگفتی چابک برو؟ ما دیگه برو چابک، برو چابک پس بایم. آوا، ای چی رقم مساج کدویه؟ تو ساعت خو تیر نیه مساج منی، امی تو مساج کنی چطور خامه بایم ما؟ آوا بای، تو امی تو شکل جور کنی، ما خامه مایا؟ تو بگی. ای بختور سیل کو، امی وقتی خاوه تو خاونی؟ آبای، خاو از خود خو وقت نداره، لیکن شاو ما خاو نمایه. وا وا، وا وا. او بی‌بخت، تو امی رقم شاعری بلدی از خود کده رهی استه. تو هیچ فکر کدی درباره خود زندگی خو که امی رقم زندگی تیر مشه؟ صبح روز تو بخشه خاتو کد نیمشنی، بچه مونی، اولاد مونی تو. او آبای، اولادای تو سنبال کو، ما زن خو بگم سر ما مالش کنه، مساج کنه، ما دوباره خاو. او بی‌بخت، امی رقم زندگی نمشنه. چرا اولادای تو راتیت نان بیدیه؟ او آبای، آتیم خو چی نان خورده نمی‌تونه، تو اولادای نان میدی؟ مامای مزاج شیریه پیسه رهینه، زندگی میچله دیگه نمیده، خدا مهربانه. او عزیز، از شما قد آتیت بیخی ما بیزارم دوم. او آبای، آتیم امی ترم نیه. واجو، واجو، واجو. ماد نگیر. هندو، از باره از ما گو گپای خوب مگفتین؟ خوب نمگفتی، بد بد گپایت مگفتی. خو خیر، هر چیز مگفتین، مگفتین دیگه. ذکر از ما رو مکدین نه؟ چیز مگفتین؟ آبای، درو تعریفای تو مکد. واه واه، چیز تعریف مکد؟ امی که تو بسیار زیاد ناگیر استی. ای خو ما اشتم، ای کونه گپایه، نو خبره بگی، نو نو، نو نو. چیز نو نو گپا؟ ما از کونه چی خیری دوم تا والی؟ ای تاکای رو ما کسا نو نو گپا بایرم بخش شمو. او کونه چیزا خو خراب نموشه نه، مثل جاپانی ماشین والی. قرار بشی مثل جاپانی ماشین والی. تاکای رو ما ده ای ذلت، ده ای زندگی تیر کنم قد شمو؟ کونه بیخی زد، جاپانی شد، زد مر کشت. آبای، ما مردم دیدم برای آتیم خنده مونه، لیکن آتیم خانه ازگیر خراب کده. ها، بگم؟ آن، بگی. خبر داره؟ امو روز عرسی ازی، دم روز عرسی شم ملا که امدد نکاح از مو زیر بسته مکد نه، اونمو ره جیب شی زده بود. اینتر شو. اینای، اینای، ما چیز خبرم؟ در روز عرسی کیف ازو منی جیب آمد، ما خود ما چی خبرم؟ او قرا قرا آتای، از تو خو اینمی امید داشتم. الا بای، دیگه بگی، دیگه بگی، از تو تا بال پوینت یک، از آتیم زیرو، الا بگی. بگم؟ آن، بگی. خبر داره؟ بغیر ازی دم روز عروسی خو امی داماد جور شده بود نه؟ فهمیدی؟ دم روز که استه خوشی داماد د پالوی از ما ایستاد بود، چیم ازی سون دیگه خاتونو بود. دیگارم تو ایلا کو، اما ایکیم بلا ایکیم کی، ای طرف بلا ایکیم که استه سیل مکد. اینتر شو. ای نه، ما چه خبرم در روز عرسی که او آبی ازیه؟ آبی ازی فقط دخترای 14 ساله ولی معلوم می‌داد. ما که وش کردم. آبای، الا از تو 2 پوینت شد. دیگم بگی، دیگم بگی. دیگم بگم؟ آن. خبر داره؟ مو کسا د عرسی مو کسا 300 نفر دعوت کده بودی، خبری؟ 250 نفر اشت، 250 بعد یک نفر ای داخل نیشته. اینتر شو. دعوت مو برای 250 نفر هی کده دی، چرا که برای 250 نفر هی مو نان جور کده دی. ای کسا نه، ام 250 نفر هم سه نان دده نتنیستد. فهمیدی؟ اما ایکیم بیچاره شاو 2:30 بجه شاو کسا، فهمیدی، نان قد پیاز خورد از خاطر ازی. اینتر شو. نه، چی نه؟ زن بره ما الزام می‌زنی، ها؟ زن. چیز الزام زدم؟ خو راست میگم دیگه. آها، اون شا خو دیگه ما نان رایی کدم ده بچه خانه ایکی تو. خو نان رایی کدد، ما مگم نان رایی کدد. نان قد پیاز رایی کدد، هم تو مگم که ایکیم نان قد پیاز بخورد. اینتر شو. ای نه، چی ای نه، ای نه؟ یعنی خو ما چیز کار کنم؟ آتا، ایلا کو اینا گوارا. بیا برو یک لحظه پیش زبیده بندار کنی. تو مگم چی؟ هوشیار مشت پروگرام گفتی. بری پیش زبیده بری. بری، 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 بری. ای دیو بزنم شما بی‌غیرت، آردم خانه از ما یک نفر روست نیسته. تمام بی‌غیرت جمع شده. اف خدا. گپ گوش، تو چی سخت بند گرفته ایستاد شده؟ انتظار از تو بودم زبیده. انتظار از ما بودی خو چرا تا با ادب ندی؟ لازمه ایتا کنی؟ خو ایلا کی گوارا، چطور یاد کدی مرا تو؟ خدا نکنه ما تو یاد کنم. گپ گوش کو. امی منی یک پلیٹ چقدر پراټه می‌دادی مره؟ زبیده، ای چی کاره؟ تو می‌خوای شکم از مرا سیر کده، پراټه ده تو ماده؟ او برو، ما تر مسخره ننم، راست مگم. چند دنه مایه؟ ما خبر ندارم البته، ما سر تو دو پراټه، یک دنه آملیت نوش جان. خو گپ گوش کو، تو برای ما سه پراټه بیرو کد یک آملیت، چند میشه؟ سه پراټه، یک آملیت، تو مرا 100 روپیز میدی؟ از ما سیل نم. 100 روپیه یعنی؟ آن، 100، 100 روپیه رمگا. گپ گوش، چابک موری، چابک مایی. ما که است چابک مورم، چابک دو سه کار دیگه دارم، چابک کده پس مایی. خو صحیح، برو. والو کجا موری؟ تو نگفتی چابک برو؟ ما هم جی مورم، چابک برو، چابک پس مایم. برو، برو نالی. قتل کیس بری از ما، برو از دروازه برو زمستان. الوخ الوخ مردم. واه، چی هوایه. آه، گرمیه به خدا. چی عینکا؟ چی بروتا؟ واه. او آردای تو تیز آجا چیک چیک شده رایی. برو، برو پیش زبیده، تو ده یک واسه دوباره رایی نه. وای وای، چی گفته رایی؟ زبیده خواسته چیکانه از مایه. ها ها. شیرینی جان میری کرو نذرانه. تو کجا، از کجا مایی درو؟ ما که است نه، پیشی زبیده رفته بودم. زبیده وقت خو ده اونجی ضایع کده بودم. زبیده؟ پیش زبیده وقت چیز رفته دی؟ پیش زبیده بخش چیز رفته بودم؟ خو ما همی سوال مونم، جواب شی میدی نه مره. تمیز گپ ده، فهمیدی؟ زبیده بیری تو موشه، بیری تو. وای وای، چی بیری؟ او دختر که شما هر دو ده خانه بودی نه، عرسی کدم، اونو بیری ما موشه. زبیده خو ما بری زبیده حق دارم. واه. حق از تو خانه ششته، برو ما بیخ کوی کنم. او بچه، تو چرا قضیه جدی موشی؟ پشین، پشین. رای از مرا ایله کین، ما که است برم بلین دیر موشه. راست میگم، پس پشو. بچه تو می‌خوای آفیس برم. ما خی رای ازی بیتم، بیا برو دیگه. ما که ده او جای رهیم نه، او که است از آفیس کدام کار شی زیاد است. خبری چرا؟ چرا که مرا زبیده اونجی رایی کده. خو اگر بوتره بیا بریم ما بگیم زبیده که ما کار شی کنیم. نه نه، شما ایتر کار کن نه، شما دو برین کار زبیده، ما مانو وقت تیر نم کد زبیده ده اتاق شی. چه بشی؟ فهمیدی؟ او که است شکل از تو نمی‌خوای سیل کنه. بچه خر. بچه خر گفتی؟ ها؟ نه، نه. ما بچه خر، ما بچه خر. تو بابه موشی نه، تو پدر موشی نه. بچه خر. بچه خر گفتی؟ ها؟ نه، نه. ما بچه خر، ما بچه خر. تو بابه موشی نه، تو پدر موشی نه. زبیده، بچه خلیفه مدام می‌خوای طرف خادس تو بایا. تو خالی او درگر بده بند نه. بچه، از بار خو بی‌عزتی والا آواز آمد. یا کار کنیم، یا گلاس پاس پشت کلکینچی ماریم درون میشی. اره، اره، یا گلاس پاس ماری کس هم نمکنه، از پس نه گلی ماری، ازین میشه، ازین میشه، چرا؟ ها؟ آقا، تو از که بچه خرطوم دی راست کده رایی دیگه، برو. السلام علیکم. و علیکم السلام. درو چی سیل اینجی؟ ما هم خانه شکیبا را پیدا کنیم. کدام شکیبا؟ همو که کومش هم ده غاره؟ ای تو چپکار، او غار نیه، او دیمپل مگه، دیمپل. امو دیگه غاره یا دیمپل، امو پیدا نیه. خانه امزور پیدا نم. ازی خواچه کور خدی، ازی خانه شه دیگه. امی خانه‌ش؟ آره. چقدر دیر اینجا ایستادم، نمی‌شناسم. خو امیه نه؟ خانه شما ده کجایه؟ هنوز می‌دونم پالوی چی. آها، چی نایس خانه دارین. ماشاءالله، ماشاءالله. ما برم که پراټه یخ موشه اینالی. اوکی، بریم، بریم، پراټه شم یخ موشه. بای بای. بخیر، آفرین، آفرین، زود زود بخیر. چابک چابک شو. چابک چابک بخیر، یالا. چرا دل تو پال نمونم پالک؟ از ایشم برای تو چیز بگیرم. زود شو بخیر. روز عید می‌خوای، روز عید ولی می‌خوای فرار کنی، ها؟ ای تو غلط، ای تو غلط. بخیر، زود زود. انا چابک چابک شو. ای وقت کی آمده دیگه؟ یا خدا جان، امی دو دانه شیطونا دان رای ما نکو دیگه. دیگه هر کس مونی کنو. یاو، به به، به به، چی مقبول! خوش آمدین، خوش آمدین، خوش آمدین. چی مقبول! به به، به به. همو قدر که تو داره خوش داره که تو مر اوش مونی، همو قدر ما خوش داره که ما تور اوش مونم. آها، تور کی گفته که ما تور اوش مونم ای قدر خوشحال شدم؟ ها؟ امی خنده تو، امی چیمای مقبول تو، امی خو تمام شی مر موگه. ببخشی کاکای، منی سید خاصیت نیه، ما همیشه متر خوش هستم. خو ای خوب گبه، انسان همیشه خوش باشه، چرا که خوشی آدم ره خوشنمای نه، خوشگل مونه. آها، اگر تو خوش موبودی نه، ام سر سمبر تو کم رست موشد. او دختر، خیال خو بیلو، ما بعض وقتا دخترای خوشگل رم بیعزتی شی مونم. او زیاد وقت من نگر، برم مالک خو کوی کو. مالک؟ مالک خو اینجی نیه، یک دنه ملکه خونخوار استه، امور کوی کنم؟ او برو نه، مالک امزی خانه کی هر کس کی استه، امور کوی کو نه. نوکر، نوکر؟ کی ره نوکر موگی؟ نوکر از کی؟ ما تو ره هی موگم. تو نوکری؟ درایوری؟ چی بلا هستی تو اینجی؟ ما دزی خانه نه نوکرم نه درایور. ما دزی خانه هستم مالک. نام از ما هسته بادشاه. مالک؟ شکل خوش کده، خود خو مالک موگه. ای دختر خو مر بیخی ذلیل کد. او دختر، تو کی هستی که پیش درگاه ایستادی، مر ذلیل کده رهی ولی درون هم نموری؟ گوش کو، بر مالک گوی کو همینج بایه، ما داخل رفته نمیتنم. ای خو مر شناخته. او دختر، اختیارات دزی پوره خانه دزی از مایه. او امو که تازه داخل خانه رفت، امو چاق، خوشنمای خوشگل. آها، چاق و فرش. تو لیاقت موگی؟ لیاقت؟ آنا، لیاقت! ما خو خبر داشتم نام ازی ره. خیر، امور موری کوی مونی، ما می‌خوایم ملاقات کنم کنچی. پلیز، پلیز کاکای، پلیز. امی قدر که تو درو زاری کدری، امی قدر درو که تو درو ناز کدری بری از ما، ما تور ملاقات مونم، چر نمونم؟ ولی یک گپ ما گوش کو، یک نه یک روز تو آخر خود تو پیش از ما هی مایی. بر، بر داخل خانه امور کوی کو. برو دیونه. بیا، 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 بیا. Come to me, come to me, بیا. Come to me. بیا، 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 بیا. هستی؟ آها، خب، خدای شکر که شیشتی. اگر نمیشیشتی ما تو رو میشندم. نام تو چیه؟ نام تو؟ لیاقت. لیاقت؟ لیاقت خو شده نمی‌دونه، چرا که تو دختری. لیاقت را کوی کو. بسیار ضدی هستی تو، از گفت نموشی. لیاقت. آمدم، آمدم، آمدم. هو، تو بیخی ده خانه ما اینجا آمدی از پشت ما؟ ما ایر ده خانه آوردم، ده سر زور. او بیش بیش یتای. از گرستم اگو کار ده سر زور شده؟ مطلب از ما ایه که ما ای سر زور ده خانه آوردم. ای می‌خوایه که تو ملاقات کنه. خو، قد از ما ملاقات کردنی بود؟ آره. بیا اینجا تا یک دست. خب. خوبی لیاقت؟ شکر، شکر. بشین، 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 بشین. خب، تشکر. چطور شده که امو خانه را شما درو می‌خواستین پیدا کنین، خانه از ما پیدا کردین؟ آره، خانه امزو شکیبا رو پیدا کردم. خب، خوب کردین، خوب کردین. خب، راستی، تو نام از مر از کجا خبر شدی؟ تو مر نمی‌شناسی؟ نه. شما اگر می‌خواستی سوال جواب بازی بکنی، خب مر بگفتی، ما تو خوب یاد درم. پتای. امی هم قد از ما ملاقات کنه؟ آره. بس تو چرا مایی؟ خب دوستا، چطور بود ڈرامه ما؟ خوش آمد یا نه؟ ای پارت 1 شی بود. پارت 2 ازی که بخیر به زودی مایه. چند دوستا گفته بود که مور شاوت آوت بدین. د نام شکیبا استه، د نام عباس استه. اینا که یک از استرالیا یه، یک از پاکستان بروری استه، یک دختر استه که د نام فوزیه استه، از از کابل، اونا که استه گفته مر شاوت آوت بدین. دیگه که استه یک دیگه عتیقه استه، اونا هم که استه از استرالیا. باز یک دیگه، ببخشین اگر ما بعضیایش نامایش از یادم رفته. یک دیگه که استه جاوید استه که از جرمنیه. یک دیگه بچه استه که د نامی چیز استه، رضایه، از این ناروی. دیگه ببخشین هر کدش نشته، زیاد رفته نامش. دیگه لایک ضرور کنین، کامنت ضرور کنین، شیر ضرور کنین، شیر لازمی کنین. دیگه انتظار دویمنه قسط باشین. بای بای.